قبول داد تھوڑی ستر دے بلند زیادہ ہے سر چاؤ ٹھوکر سے ہوں مردوں کو جگانے والا جو میں ہچا کے بولا علی لالی کلندر اکاڑا اور نالا کے مومنین مومنات اپنی گاڑی کے پاس پہنچ جائیں مومنین ایک ضروری اعلان سماعت فرمائیں 29 اپریل بروز جمعہ بعد از نماز جمعہ مرکزی عزا خانہ ایوان حسین اکاڑا میں ایک مجلس عزا بسلسلہ شہادت پاک سیدہ زینب سلام اللہ علیہا برپا ہوگی جس میں ذاکر مصور غم کامران علی حیدری صاحب آف لاہور شہنشاہ ذکر فضائل و مصائب جناب نوید عاشق بیے صاحب آف لاہور اور علامہ سید عاقل رضا زیدی الحسینی کا خطاب ہوگا مومنین سے شرکت 13 رجب بامقام دربار بابا رحم شاہ صاحب آجی تاج محمد صاحب دے زیر اہتمام مجلس عزا ہو رہی ہے جنہیں وچ ملک دے نامور ذاکر خطاب فرمان گے رمضان المبارک دا پہلا اتوار دربار بابا رحم شاہ تے مجلس عزا ہو رہی ہے جنہیں وچ ملک دے نامور ذاکر خطاب فرمان گے جناب سکلین گلو صاحب آجی نصر باس نوتک صاحب جناب امداد حسین ابو ذری صاحب اور دیگر ملک دے نامور ذاکر خطاب فرمان گے اس دے علاوہ بائی رمضان بائی محرم الحرام نو چودھری ذوالفقار صاحب دے گھر سالانہ مجلس عزا ہو رہی ہے جن دے وچ ملک دے نامور ذاکر خطاب فرمان گئے 4 شعبان اور 5 شعبان دی درمیانی رات چودھری ذوالفقار دے گھر جشن جناب عباس ہو رہا ہے جن دے وچ ملک دے نامور ذاکر خطاب فرمان گئے ہن تہاڈے سامنے بحر العلماء صاحب شہنشاہ قصائد جناب بابا سید زرغام عباس بخاری صاحب ذکر محمد و آل محمد بیان فرمان گئے نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری جناب بابا سید زرغام عباس بخاری صاحب بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک اللہ حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساتے و فی کل ساتے من ساتے لیل و النہار ولیاں و حافظاں و قائداں و ناصراں و دلیلاں و عیناں حتی تسکنہ و ارزقہ طوعاً و تمتعہ طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو بابا زبلند اللہم درود پڑھنا ایک بڑی اہم عبادت مل کے صلوات پڑھو اللہ خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اللہ اکھا مند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونجو وے حیدر مہربانی یہاں شریفہ اور سب تو پہلے تو میری دعا ہی نے کہ مولا کائنات تو کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساڈیاں سنازک دور دیاں مجلساں خلاق عالم
حقیقی بادشاہ عبادت شمار کرے، شوال شمار نہ کرے، اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے۔ مریم حسین حسین کریں دے، اٹھی بھی علی علی کریں دے، دامن پنجا چ باہر دوے، ہاتھ اساں گنہگاراں دا ہووے۔ خدا تعالی بانی مجلس میرے عزیز دی پوری بچھائی مولا منظور تے مقبول فرماوے، انہاں لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے، انہاں دے خرچ خراجات نظر نیاز دربار زہرا وچ مولا منظور تے مقبول فرماوے، انہاں دے جتنے بھی مرحومین ان مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے، مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، مولا انہاں دی قبراں منور فرماوے۔ تسے جتنے آئے بیٹھے اس دربار عالیہ وچ مولا تھوڑا ٹرایا منظور تے مقبول فرماوے۔ ہن درود بھیجو آل محمد دی ذات تے، اللہم صلی اللہ وسی مجمع صلوات، سارے نو یاد مل کے صلوات پڑھو، اللہ صلی اللہ۔ ہے اجازت میں پڑھائی شروع کراں، تہاڈا بھی حکم ہے اگلیاں دا، تیری اجازت ہے۔ مولا تسا لوگوں نو آباد و شاد رکھے، صدقہ محمد اور اہل بیت محمد دا کوئی تلانی پڑھائی نہیں، اے وقت ہی نہیں رہا، تو بالکل ہی مختصر جی پڑھائی، ایک ڈیڑھ شیر قصیدے دا، تہاڈا موڈ ہووے تاں یا علی جی، تیری ادا اٹھ ہی گیا نا، میں نے تو صرف تو سائیں سننا ہے، غیر چلو جی ایک شیر قصیدے دا، تیری حیاتی ہوے ساڈے جوڑ آئے اے جڑے ہن کرسیاں تے بیٹھ گئے، اچھور چکر تے ساڈے جوڑ کوئی نہ ہے، بیت لالا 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 حیدر مولا تے چلا گیا، اصل بڑی پکی پیڑی زاکری کیتی ہے، مینو 42-43 سال گزر گیا زاکری کرن دے۔ سیدہ زہرا دی قسم ہے، جے کسے نوں آکھے ہوئے ساڈے بارے چ آ کے واہ واہ کرے آئے، ٹھیک ہے جی، کدی نہیں آکھے تے نہ آکھنا ہے، ذکر ایسا کربلا لیاں دا بندے آندے ہی واہ واہ واسطے، ایک مجلس عبادت ہے جس سے واہ واہ عبادت ہے، تھوڑی زندگی در ہاتھ ہوئے حیدر بزرگا دین علی دی مدد دے گیت گاوا تے راضی رب الوہاب ہوئے، جنہ منہ زبان ہوئے بیٹا سر نہیں ہلاونا، تیری حیاتیو علی دی مدد دے گیت گاوا، 14 سفر پڑھنی ہے تیری، علی دی مدد دے گیت گاوا تے راضی رب الوہاب ہوئے۔ وہ فرمیندے ہیں علی دا بن کے نہ کہیں دا بندا تے تنگ کیوں شیخ شاب ہوئے، وہ فرمیندے ہیں علی دا بن کے گزار بندہ ثواب پاؤں بے حساب ہوئے، قبر دی مٹی حیا کرے سی جے پیش وابو تراب۔ بھائی کیا بات ہے تواڈی، تانوں غازی رنگ لاوے حیدری، بھائی کیا بات ہے تیری حیاتی ہوئے حیدری، بہو جی مولا تو اپنے حفظ و امان چ رکھے، مولا تو کوئی دکھ تکلیف دے وے ہوں، اے جڑا ملنگ ہے مینوں کھمدا ہے، یہ میرے پکی پھمدا ہے، ہاں جی ادو شادی علی سنا، میں آگے ہوں بندے تھک گئے، اچھا ضرور جی جناب، چلو جی علی دی شادی سری، آج علی دے پوترے دی آمد یا علی، چلو میں وہ دو شعر پڑھ دینے ہیں، پڑھنا جو ہے اچھا بات ادو فارغ ہوں دے بات دے تیری یاتی ہوئے، درود بھیجو آل محمد دی ذات، آؤ بھائی ابو الحسنین مرکز انوار کائنات مولود کعبہ نصرت انبیاء منبع جود و سخا زیغم کردگار
ਬੰਦਾ ਇੱਕ ਦੀਵਾਰ ਚ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਨਾਰੇ ਮਰਾਵੇ, ਦੂਏ ਦੀਵਾਰ ਚੁੱਪ ਕਰ ਵੰਜੇ, ਬੰਦੇ ਆਦਿ ਰਲੇ ਹੋਇਆ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਕਰੇ ਮੌਲਾ ਅਰੇ ਯਾਰ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੀ ਤੁਸਾਂ ਬਹੁ ਜੀ ਪੇ ਮਰਕਜ਼ ਨਵਾਰੇ ਕਾਇਨਾਤ ਮੌਲੂਦੇ ਕਾਬਾ ਨੁਸਰਤ ਅੰਬਿਆ ਮੰਬੈ ਜੂਦੋ ਸਖਾ ਜ਼ੈਗਮ ਕਿਰਦਗਾਰ ਸਬਰ ਦਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਈਨਾ ਇਮਾਮਤ ਮੋਹਸਨ ਇਨਸਾਨੀਅਤ ਨਾਜ਼ਮ ਕਾਇਨਾਤ ਆਸਮਾਨ ਵਿਲਾਇਤ ਦਾ ਪਹਿਲਾ ਤਾਜਦਾਰ ਤੇਰੀ ਜੁਰਤ ਤੂੰ ਨਾ ਬੁਲੇ ਸੇ ਖਾਵੇ ਅਲੀ ਦਾ ਚਲਾਕੀ ਅਲੀ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮਮੀਤੁਲ ਮੌਤ ਉਸਨੂੰ ਖੀਂਦਾ ਜਿਹੜਾ ਮੌਤ ਨੂੰ ਹੀ ਮਾਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ ਹੈਂ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ ਹੈਂ ਗਦਾ ਦਾ ਗਰੋਪੀ ਉੱਠੀ ਗਿਆ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੀ ਰੰਗ ਲਾਵੇ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਸ ਹੋਵੇ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੀ ਮੁਸੱਵਰ ਤਸਵੀਰ ਆਦਮ ਸਰਕਾਰ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਅਲੀ ਇਬਨੇ ਅਬੀ ਤਾਲਿਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਕਸੀਦਾ ਬਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ੋਰਾ ਤਾਰੇ ਦਾ ਇੰਤਖਾਬ ਹੋਵੇ ਤੇਰੀਆਂ ਮੇਰੀਆਂ ਅੱਜ ਗੱਲਾਂ ਹੋਈਆਂ ਬਛੜਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੀ ਬਈ ਮੇਰਾ ਪੋਤਰੇ ਮੈਂ ਕੋਈ ਆਇਆ 4 ਵਜੇ ਦਾ ਮੈਂ ਉੱਥੇ ਨਿਆਜ਼ ਬੇਗੀ ਪੜ੍ਹਨ ਆਈ ਬਸ ਮੈਂ ਬੈਠਾ ਰਿਹਾ ਉਦੇ ਨਹੀਂ ਪਹੁੰਚਿਆ ਉਹ ਜ਼ਾਕਿਰ ਆਇਨ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਨੇ ਸਕਣੇ ਤੋਂ ਅਖੀਰ ਪੜ੍ਹਨਾ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਤੇ ਜਿਤਨੇ ਪੜ ਗਏ ਨਾ ਮੇਰੇ ਬੱਚੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਜ਼ਾਕਿਰ ਬਣਾਇਆ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਹਾਨੂੰ ਮੌਲਾ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ ਨਿਆਜ਼ ਚ ਖੇਰੀ ਬਰਕਤ ਪਾਰੋ ਦਿੱਤੀ ਕਰੋ ਹਾਂਜੀ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਠੀਕ ਹੈ ਮੈਨੂੰ ਹੁਣ 4th ਸਾਲ 5ਵਾਂ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਇਹਦੇ ਗੁਸੇਰੀ ਕਦੀ ਨਹੀਂ ਚਾਹਿਆ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਹੀ ਮੈਂ ਬਹਾਵਲਪੁਰ ਚ ਸਿੱਧਾ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਸਿੱਧਾ ਡੇਰੇ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਵਜਣਾ ਉਹ ਮੋਹਸਿਨ ਨਕਵੀ ਵਾਲਾ ਜਲਸਾ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਉਹ ਜ਼ੋਰਾ ਤਾਰੇ ਦਾ ਇੰਤਖਾਬ ਹੋਇਆ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਕੰਮੀ ਬਣ ਕੇ ਵਜਣਾ ਹੈ ਆ ਮੈਨੂੰ ਪੇਟਿਆਂ ਦੀ ਲੋੜ ਹੀ ਗਾਈ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਫਕੀਰ ਸਈਆ ਦਾ ਮੇਰਾ ਦਿਲ ਆ ਕੇ ਤੇ ਮੈਂ ਇੱਥੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਧਮਾਲ ਚ ਪਵਾਵਾਂ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਵੇ ਤੁਸਾਂ ਜੀ ਹੈਦਰੀ ਬੁੱਢੜਿਆ ਨਾਰਾ ਮਾਰ ਹੈਦਰੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਜਿਵੇਂ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੀ ਜ਼ੋਰਾ ਤਾਰੇ ਦੇ ਇੰਤਖਾਬ ਹੋਇਆ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਕੰਮੀ ਬਣ ਕੇ ਮੰਜਣਾ ਸਾਰੇ ਸਿਤਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਜ਼ੋਰਾ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਬੜੀ ਕਿਸਮਤ ਆਲਾ ਤਾਰਾ ਹੈ ਮਿਹਨਤ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਕੀਤੀਆਂ ਜਾ ਤੂੰ ਰਿਹਾ ਤੂੰ ਇਤਨੇ ਮੁਕਦਰ ਆਲਾ ਤਾਰਾ ਹੈ ਤੂੰ ਨਾ ਗਲੀਆਂ ਚ ਮੈਂ ਲਾਣਾ ਜਿੰਨਾ ਗਲੀਆਂ ਦੀਆਂ ਅੱਲਾਹ ਨੇ ਕਸਮਾਂ ਚ ਆਈਆਂ ਬੋਲੇ ਕਰੋ ਜਿੰਨਾ ਮੂੰਹ ਜ਼ਬਾਨ ਨਾ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਾ ਰਿਹਾ ਸਾਨੂੰ ਆ ਕੇ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਹਾਲ ਦੱਸੇ ਉਸ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਅਪੜਨ ਤਾਂ ਜਿਓ ਸ਼ਾਦੀ ਅਲੀ ਦੀ ਹੋਣ ਦਿਓ ਮੈਂ ਥੱਟਣ ਦਿਓ ਮੈਂ ਬੜੀ ਦੱਸੇ ਸਾਂ ਮੇਰੇ ਮਿਹਰਬਾਨੋ ਮੇਰੇ ਸ਼ਰੀਫੋ ਮੇਰੇ ਇੱਜ਼ਤਦਾਰੋ ਚਲਾ ਗਿਆ ਜ਼ੋਰਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਕੰਮੀ ਬਣ ਕੇ ਹੈ ਸ਼ਾਦੀ ਅਲੀ ਦੀ ਹੋ ਗਈ ਜ਼ੋਰਾ ਵਾਪਿਸ ਆ ਗਿਆ ਸੂਰਜ ਜਿਠ ਆ ਗਏ ਉਸ ਆਖਿਆ ਆ ਗਏ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਹਾਲ ਉਸ ਆਖਿਆ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਲੰਗਰ ਆਸਮਾਨੋ ਜ਼ਮੀਨ ਦੀ ਸ਼ਾਦੀ ਟਾਲੇ ਸਾਫੇ ਆ ਲਿਆ ਏਡੀਆਂ ਬੇਪਰਵਾਹੀਆਂ ਤੇ ਮੈਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਤਾਰਾ ਕੇ ਬਿਆਨ ਕਰਾਂ ਸੂਰਜ ਆਖੇ ਤੇ ਸ਼ਾਦੀ ਦੀ ਠੀਕ ਆਈ ਨਹੀਂ ਹੋ ਉਸ ਅਖੇ ਬੜੀ ਇੱਠੀ ਹੈ ਮੈਂ ਦੱਸਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਉਸ ਅਖੇ ਸੱਚੀ ਪੁੱਛਿਆ ਅਲੀ ਦੀ ਇਤਨੀ ਵਸੀ ਸ਼ਾਦੀ ਆਈ ਮੇਰੀ ਸਮਝ ਚ ਆਈ ਨਹੀਂ ਆ ਕਿਆ ਬਾਤ ਤੁਹਾਡੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਉਹਨਾਂ ਕੇ ਕਾਈ ਗੱਲ ਤਾਂ ਤੈਨੂੰ ਯਾਦ ਹੋ ਸੀ ਸਹੀ ਉਸ ਅਖੇ ਸੱਚੀ ਪੁੱਛ ਮੈਨੂੰ ਇੱਕਦਮ ਮੋਟੀਆਂ ਮੋਟੀਆਂ ਗੱਲਾਂ ਯਾਦ ਹੈ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ ਜੀ ਮੈਨੂੰ ਇੱਕ ਇੱਕ ਨੂੰ ਨਾ ਦੱਸਣੀ ਪਵੇ ਸੂਰਜ ਐਲਾਨ ਕੀਤਾ ਜਾਓ ਜ਼ੋਰਾ ਆ ਗਿਆ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਹਾਲ ਪੁੱਛੀ ਉਹ ਜਨਾਬ ਸਾਰੇ ਸਤੌਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਅੱਧੇ ਜ਼ੋਰਾ ਤੀ ਦੁੱਧ ਦੂਏ ਉਹ ਸੁੱਥੇ ਦੱਸੀਆਂ ਤੇ ਮੈਂ ਜੰਬਰ ਪਿਆ ਦੱਸਿਆ ਸਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਮਿਲ ਕੇ ਦਰੂਦ ਭੇਜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਅਲਹਮਾ ਦਰੂਦ ਇੱਕ ਐਸੀ ਇਬਾਦਤ ਹੈ ਜਿਸ ਖੁਦ ਖੁਦਾ ਸ਼ਰੀਕ ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਕਰੋ ਅਲਹਮਾ ਸ਼ਾਦੀ ਅਲੇ ਦੇ ਸ਼ਾਦੇ ਅਲੇ ਦੇ ਸ਼ਾਦੀ ਅਲੇ ਦੇ
شادی شادی علی دے شادی علی دے شادی ایدلیاں دے بولن دا مقابلہ اے شادی علی دے شادی اے میرے مرشدی ویلے علی دے شادی ہوں راضی اے شادی علی دے شادی شادی علی تیری جرات تو نہ بھولے سے قابو کو باو اے شادی علی دے شادی علی دے شادی علی دے شادی علی دے شادی بچڑے یاتیوں نے اے شاہ ادھے بھائی پھیرو والے اٹھی گئے نا دو دو پشتاں تو بندے نو جاننا شادی علی دے شادی علی اے شادی علی دے شادی بونجیو اے شادی علی دے زہرہ نو خمار علی دی شادی دا جیو تو کو کیا دساما سیدا دے خوشیاں میں کیا سنا شاد زندہ باد شادی علی تھوڑیاں حیاتیاں یا علی بہو جیو سمجھدار دا دعویٰ دے رہی تیریاں حیاتیاں مولا تینوں بڑے رنگ لاوے جی صاحب جی جی تیری حیاتی امام حسین تینوں ہور موٹیاں کرے مولا زندگی دراز کری تیری حیاتی ہوے زورا دسیں دا پیا علی دی شادی تے کے آئی کون کون آئی زورا ویکھ کے کیا دیا دائے بنری تے بنرا دوہیں بے مثال شادی دے وچ آئی اے خود زل جلال آباد رہو یار آباد رہو تہاڈیاں حیاتیاں تیری زندگی دا یا علی تیری حیاتی بسم اللہ بابا جی تہاڈی زندگی دا راز ہوے زورا ویکھ کے کیا دیا دائے بنری تے بنرا تو ہے بے مثال شادی دے وچ آئی خود زل جلال اے بنری تے بنرا تہاڈیاں زندگیوں میں مثال شادی دے وچ آئی جلال این روپ چڑھیا چہرے سخی تے این روپ تہاڈیاں جوانیاں سلامت حیاتیاں جیو اے کیا ہن آداب اے ہر مرسل دتیاں رج کے دعا شادی زندہ باد زندہ باد
ਮਸਤ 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 ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਚੰਡ ਚੰਨ ਛੋਰਾ ਚੰਨ ਆਦਾ ਜ਼ੋਰਾ ਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਹੁੰ ਚ ਆਇਆ ਸੱਯਦ ਨਾਲ ਬੋਲਣਾ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਕਾਬੂ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਦਾਵਤ ਪਿਆ ਦੇਣਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮਲਿਕ ਨਵਾਜ਼ ਚੰਨ ਡਿੱਠਾ ਚੰਨ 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 ਆਦਾ ਜ਼ੋਰਾ ਦਾ ਸਲੀ ਦਸੇਰਾ ਕਿਉਂ ਜੀ ਆਈ ਜਲੀ ਦਸੇਰਾ ਜ਼ੋਰਾ ਦਸੇਂਦਾ ਪੀਏ ਜ਼ੋਰਾ ਵੇਖ ਕੇ ਕੀ ਆਦਾ ਦਾ ਏ ਸੇਰੇ ਅਲੀ ਵਿੱਚ ਹਲ ਬਾਹਰ ਲੜੀਆ ਹਰ ਇੱਕ ਲੜੀ ਵਿੱਚ ਆਇਆ ਤਜਣ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਤੁਹਾਡੀ ਗਾਜ਼ੀ ਤੁਹਾਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਵੇ ਆ ਬਾਤ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਹਾਏ ਦਰੀ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨੌਕਰਾਂ ਜੀ ਬਹੁ ਜੀਵੇ ਇਹ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦੀ ਵੱਡੀ ਵੇਲੇ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਜ਼ੋਰਾ ਵੇਖ ਕੇ ਕੀ ਯਾਦ ਆਇਆ ਦਾ ਏ ਸਹਿਰੇ ਇਧਰ ਵੇਖ ਆਇਆ ਤੰਜੜੀ ਆਸੇ ਗੱਲ ਹਾਲੀ ਮਵਾਲੀ ਜੜੀਆ ਹਾਂ ਜਿਓ ਵਿੱਚ ਆਇਆ ਇਨਾ ਮਾਦੀ ਮਹਿੰਦੀ ਤੁਹਾਡਾ ਗਾਣਾ ਇਨਾ ਮਾ ਬਹੁ ਜੀਓ ਤੁਹਾਡਾ ਮੁਕਦੀ ਮੁਕਾਮਾ ਆਯੂ ਸੈਫ ਪੀ ਲੰਘਿਆ ਤਲ ਕਰਾਮ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਤੁਹਾਡੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਤੁਸਾਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਯਾਹਲੀ ਜੀਓ ਪੇ ਬਾਈ ਛੋੜੂ ਨੌਕਰ ਜਨਾਬ ਨੌਕਰ ਤੁਹਾਡਾ ਖਾਦੇ ਮਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਜ਼ੋਰਾ ਵੇਖ ਕੇ ਕੀ ਆਦਾ ਆਦਾ ਏ ਅਲੀ ਵਿੱਚ ਬਾਹਰ ਲੜੀਆਂ ਹਰੇ ਕੇ ਲੜੀ ਵਿੱਚ ਆਇਆ ਤਜ ਅਲੀ ਵਿੱਚ ਬਹੁ ਜੀਓ ਲੜੀਆਂ ਹਰੇ ਕੇ ਲੜੀ ਵਿੱਚ ਦੀ ਮਹਿੰਦੀ ਤੁਹਾਡਾ ਗਾ ਦੀ ਮਹਿੰਦੀ ਤੁਹਾਡਾ ਗਾ ਮੁਕਦੀ ਮੁਕਾਮਾ ਆਯੂ ਸੈਫ ਵੀ ਲੰਘਿਆ ਤਲ ਕਰ ਨਿਗਾ ਸ਼ਾਦੀ ਅਲੀ ਦੀ ਬਹੁ ਜੀਓ ਅਲੇ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੀ ਜੀਓ ਪੇ ਸ਼ੇਰ ਲੁਕਾਵਾ ਮੂੰਹ ਨਹੀਂ ਲੁਕਾਈਂਦਾ ਹਾਂਜੀ ਅੱਛਾ ਨੌਕਰਾਂ ਸੂਰਜ ਦੇ ਦੌਰਾ ਮਕਸਦ ਆ ਮਕਸਦ ਤੇ ਉਹਦਾ ਅੱਗੇ ਪੁੱਛ ਉਹਦਾ ਅੱਗੇ ਜਿਹੜੇ ਨਾਇਨ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਉਹ ਤਾਂ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਜੋ ਨਾਇਨ ਜਿਹੜੇ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਆਏ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਖਾਣੇ ਦਾ ਕਿ ਬੰਦੋਬਸਤ ਆਈ ਲੰਗਰ ਦਾ ਕਿ ਇੰਤਜ਼ਾਮ ਆਈ ਜ਼ੋਰਾ ਦੱਸਦਾ ਪੀਏ ਜ਼ੋਰਾ ਵੇਖ ਕੇ ਗਿਆ ਦਇਆ ਦਾ ਏ ਖਾਂ ਬਹਿਸ਼ਤੀ
سب خل دے دے عیسیٰ تے موسیٰ پہ ہاتھ دھوائے. کیا بات ہے تواڈی اے دری تیری زندگی ہوے یا علی تواڈیاں حیاتیاں زورا وے کے گیا دیا دائے کھانے بہت سب دے سات مسا پہ ہاتھ دھو تواڈیاں جوانیاں سلامت رہن تم ہاتھ دو اے نوری مہمان ستے آسمان ادھر ٹر گئے علی والے تھک گئے ہو ستیا کہندا کہندا نا مچا اے بہو ویلا دتیا علی دے پھراما شادی علی دی شادی علی دے زندگیاں چلو بھائی یہ تم رکھ لے جی مولا تھوڑے بڑے رنگ لاوے تیری حیاتی ہوے. ہاں جی چلو ایک طرح مشرا میں تیرا حکم مننا یہ کونج تے بعد پڑھاؤ ہے تواڈی حیاتی ہوئے او جی قصیدہ ہے بزرگاں دا ساڈی فطرت ہے ہن جڑے ذاکر ودن کئی شہرت تیری حیاتی ہو میں تے تدھر قربان ہو جاواں مچھا تے یاد پھر رہندا ہے بیٹھا ہے یہ زندگی دراز ہوئے. ہاں بالکل جی ملک صاحب ملک صاحب اور نال درینا تعلقات نے اے جڑے انہاں دے بچے نے اے میں سید فقیر دی دعا دے ملے ہوئے حکم ہے جی انہاں دا وڈے بادشاہ دا لکھیا ہویا قصیدہ سونے پیر تواڈی حیاتی ہوئے تیری زندگی دا راز ہوئے براق لے کے آیا جبرائیل انج نہیں لی یا علیحدہ حجرہ نوری پلنگ نبوت آرام جبرائیل رسالت دے پیروں دیا تلیاں چمیاں جڑے ذاکری سونا آدھے ہو ٹیڑی ٹیڑ مٹیڑی مینو آمدی نہیں تھوڑی حیاتی ہوئے نبوت نو ٹھنڈک محسوس ہوئی رسالت دی اکھ کھلی سردار ملائکہ تے حسنین دے نانے بتول دے بابے دی دید پئی. بولو بیٹا صادق آل محمد دا فرمان ہے جڑا بندہ ساڈی فضیلت سن کے خوش ہوئے اور عائشہ کر کے داد دے وے ساڈی فضیلت دی گواہی دے وے وہ بندہ اپنی ماں دا شکریہ ادا کرے جانو حلال دا جایا. میں تو چپ کی تھی خلا تیری حیاتی کیا بات جوانیاں سلامت رہن غازی تھون بڑے رنگ تیری حیاتی ہوے ٹھنڈک محسوس ہوئی ڈلا بیٹھا آج تو ڈلا ہے اللہ حیاتی کری بڑے سمجھدار بندے بیٹھے ہو ٹھنڈک محسوس ہوئی رسالت دیا کھلی سردار ملائکہ تے حسنین دے نانے بتول دے بابے دی دید پئی فرمدن جبرائیل آقا جبرائیل کی میں آیا مولا اس بھیجے اللہ او دے حکم تو بغیر میرا پر ایک انچ نہیں ہل سکتا جڑے علی والے حلالی موالی بیٹھے ہو اس کریم بھیجے تے کریم دیر
وہ اللہ پیا دے عرش پہ آ, عرش پہ, سب بولو عرش پہ, سارے بولو عرش پہ آ, عرش مولہ کر جا. ہوں سارے تو کدھا نے نا, تھوڑی حیاتی ہوئے مولا تمہیں بڑے رنگ لا, میری شکل ہے میں اپنے بندے نال لایا ہوں نا, تیری حیاتی ہوئے تیری زندگی دار آدھو. اللہ پیدا عرش پہ آ, عرش مولہ کر جا. سرور عالم فرمیدن کیوں جبرائیل میں جانا ہے تو مولا ہوں, پہلے تو کوئی نہیں نا, آخر مولا تینوں وہ سمجھے انہوں تم سمجھے میری سمجھ تم وہی باہر ہے تم ہی باہر ہے بھائی کیا بات ہے تھوڑی, میں تک ملازم ڈاکی ہوں میں نے کسمنج میرے محبوب نو لایا. سرور کائنات فرمیندے نے جانا کیڑی چیز تے, مولا براق جان دیو براق تیریاں حیاتیاں برق بجلی ڈھیر ساریاں کٹھیاں بجلی, تواڈے نبی اٹھے نالائن پائی جتی پا کے عرش اعظم تے چلے گئے براق تے سوار ہو کے. ہوں گل مسلے دی نے, جمبر والے شیعہ ہی بیٹھے ہو سنی بیٹھے ہو بازار دی مجلس سے ہر فقہ دا بندہ آباد ہے, اج تے کئی عالم کئی فاضل کئی مولوی کئی مفتی کئی مبلغ کئی مورخ کئی مدرس کئی محقق کئی بلی کئی کتب کئی ابدال کئی تبنگر کئی سکندر کئی کلندر, جنہ منہ زبان ہوئے نا حرکت دے چھڑیا ہے کہیں کل نہیں سنیا, تواڈا نبی جو نیند ری چھٹیا اٹھ کے غسل کیتا بس بہت پیچھے ہو یار تسی تاں بہت پیچھے ہو, میں تاں کہ سمجھدار مجمع تواڈی حیاتی ہوئے حیدری نیند ری چھٹیا اٹھ کے غسل کیتا بس وضو کیتا بس نماز پڑھی بس ای نہیں سنیا عرش تے جا رہے آئی تے جتی لا کے گئے ہوئے. میں بازار چ پڑھتا پیا اپنی گلوں کا آپ ذمہ وار ہاں, تھوڑی حیاتی ہوئے مولا تن بڑے رنگ لاوے ہیں یہ سننے نا بھائی ساڈا نبی جتیاں سمیت عرش تے چلا گیا. لائلا اباس سے ہی تھک گئے ہیں گھر کی گل ہے میں ساہ کھڑ لینا مل کے نعرہ مارو ہے داری, انہوں دوتری بندے نعرہ نہیں ماریا ہے داری, درود بھیجو آل محمد دی ذات میں سنی آرشے ملہ تے محمد جتی پا گئے سنی آر تھی آگ بھری دیے تم تو میں ہی کو جایا محمد جتی پا سنے میں غلط تو نہیں جتے پا سنے آرش تیرے بچے دی حیاتی ہوئے جتے پا اس جمانی چ بولن کا ول سکھ لو, جمانی کا بہترین تعویز ہے نام علی سنے آرش ختم یہ حکم دی تام سنے میں در ویخ جنا دلا علی دی مہر لگی ہوئی ہے جیتا اپنا پیرا جمع اتھانا نلا آر لاتیاں حیاتیاں بھائی کیا بات ہے, تسے جنت بنا دیتی ہے یا علی تیری حیاتی. ہوں شیر پڑھواں دعا کری
چھوار پیڑ بنجے یہ طاقتالیاں داکریاں کہیں عالم کہیں فاضل اسلم کہیں مولوی کہیں مفتی کہیں مبلغ کہیں مورخ کہیں مدرس ریڈیو بہو تیری حیاتی ہوئے کہیں محقق کہیں ولی کہیں کتب کہیں عبدال کہیں تونگر کہیں سکندر کہیں کلندر تو نہیں اٹھیا نیند رچو اتھے نماز نے پڑھی او تمہیں دی باقی توڑ پڑ کے سجدہ کی تو اس ان تک کھول گیا خلائی اتھے ہی تو اسے نو سجدہ کریں دائی سبحان رب جل آلا و بے حمدہی اوے کدے ٹور گئے ہو آئے داری ان توڑ گیا خلائی سجدہ کی تو اس ماست لی لی تواڈی حیاتی ہوئے سجدہ کی توس وضو کی توس غسل کی توس اکشو شاہ جی پھر پھر غسل آنا ہے طاہر ذات پاک ذات مجسمہ طہارت سمجھدار نوں دعویٰ دے رہے ہیں قبلہ عرض کر رہے ہیں پہچی کرے نہ سجدہ نہ رب لکھ دینے اٹھی کہنی دیچ ویندہ نہ غسلو نہ وضو لکھ دینے مجھے سلمہ طہارت پھیرے پڑھے لکھے بندے سمجھدار دا فراز کر کے دسا بیندا او تابا علی دی ماں دا تواس بیت اللہ چ ہاں اے دسا بیندا اے جیتا چاچی پتار جایا پہ اتا گر دین آرے آباد رہو چٹی داری والے ہر رکھ حسین نہیں رو سکتی حیا لی اک روی بے حیا آخ کیا پتا جو ویلی دھی میں لٹی رہی ہے ہائے کر چڑیا صبح دی مجلس شروع ہے آخر تھک گئے ہو لیکن آخری مکان ہے تسا نیڑے وجنا ہے زینب شام وجنا ہے زندگی دراز ہو گئی حیا علی اکھروں دی نوکر ملک صاحب بے حیا کیوں کہ پتا جو علی دی دھی کی میں لٹی دی رہی ہے واہ واہ تے بچے رو پے نے تے معجزہ ثانی زہرا دا میں غریب سید دی دعا ہی نے چڑیا ہن جو بتول دی بارگاہ وچ منظور ہوں مولا تن بڑے رنگ لاوے صدقہ پاکاں دا بانی دا حکم ہے ایک جملہ مسافر شام دا سنا میں سوچ کے کچھ ہو رہا ہے میں تیری اکھ دا ضامن ہاں گو تھکا بیٹھا ہے نیت کیا ہے تیری قضا نہ ہو سی زندگی ہوگی اسے بچے دی حیاتی ہوگی جن جھولی چلائی بیٹھا ہے تھوڑے غریباں دے غم میں جھائے کیتی تھی نا تیری زندگی دراز ہوئے روندے روے آئے
ਇਹਦਾ ਪਰਦੇ ਦੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਖਿਆ ਮਾਵਾਂ ਧੀਆਂ ਰਾਜ਼ੀ ਵਜੇ ਆਏ। ਵਾਹ ਵਾਹ, ਅਸਾਂ ਨੇੜੇ ਵੰਜਣਾ ਹੈ, ਤੁਸਾਂ ਲੰਮਾ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ ਜੀ। ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਸਲਾਮਤ ਰਹੇ, ਨਾ ਜਵਾਨਾਂ ਤੂੰ ਡਰਦਾ ਪਿਆ, ਇਹ ਬਰਦਾਸ਼ਤ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸਨ। ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਸੱਯਦ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਅਮਨ ਨਿਭਾ ਕੇ ਵੱਲ ਆਈ ਅਲੀ ਦੀ ਧੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਆ ਗਈ ਅਮਨ ਨਿਭਾ ਕੇ। ਮੈਂ ਮੁਲਤਾਨ ਆਖਿਆ ਅਮਨ ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਠੀ ਖਲਾ, ਮੈਨੂੰ ਆਖਿਸ ਬਾਬਾ ਜੀ ਅਮਨ ਹੋਵੇ ਨਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਹੱਥ ਇੰਜ ਹੋਵੇ ਨਾ, ਜਾਂਦਾ ਸੀਨਾ ਡੁੱਕ ਸੀ ਉਹ ਬੰਦਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰ ਸੀ। ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਪਲਾ ਨਪਲਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਮੌਲਾ ਇਸ ਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਵੇ ਜੀ। ਨੌਕਰਾਂ ਜੀ ਜੀ, ਦੂਈ ਵਾਰੀ ਵਕਤ ਯਾਰ ਹੋ ਪਈ ਬਤਰੀਏ ਦਿਨ ਲਈ ਸ਼ਾਮ ਹਾਏ ਕਰਨੀ ਹੈ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਸਜਾਦ ਨਾਲ, ਬਾਕਿਰ ਨਾਲ, ਫਿਜ਼ਾ ਨਾਲ ਆਈਏ ਨਾਨੇ ਦੀ ਜ਼ਰੀ ਤੇ, ਨਾਨਾ ਨਾਨਾ ਉਹ ਮੇਰਾ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਨਾਨਾ ਜੀਓ ਪਏ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਬੱਚੇ ਰੋਵੇਣ ਲੱਗ ਗਏ। ਇਹ ਤਾਂ ਮੌਜਜ਼ੇ ਵਾਲੀ ਮਹਿਲਾ ਸੇ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਨਾਨਾ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ, ਨਾਨਾ ਮੈਂ ਦੂਈ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਪਈ ਵਹਿਨੀ ਆ ਜੰਬਰ ਵਾਲਿਆਂ ਆਇਸ਼ੀਆਂ ਸੁਣੀਓ, ਸ਼ਾਮ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ਰੀ ਹੱਲਣ ਲੱਗ ਗਈ ਹੈ। ਜ਼ੈਨਬ ਵੱਧ ਸ਼ਾਮ ਰੋ ਕੇ ਦੀਆਂ, ਨਾਨਾ ਸ਼ਾਮ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਰਹਿ ਗਈ ਹੈ। ਹਯਾਤੀ ਹੋਵੀ ਕਿਹੜੇ ਦਰਦ ਛਾਏ ਕੀਤੀ ਹੈ, ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਸਲਾਮਤ ਰਹੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ। ਇਹਨਾਂ ਜਵਾਨਾਂ ਤੋਂ ਤਾਂ